اللہ والا مہربانی ہے جاتا اوکھا کھنے کی بردی اللہ کارا ہے اوکھا کھنے رج کھلیے اللہ شاہ کوئی چکر لے گا مامو ماں وے شمتالیہ دے ماں شمتالا تھوڑے یہ بڑ میں رکھا اچھا اللہ ہی رام ٹھیک ٹھاک رہے گا بڑھے گا ٹھیک ہے گا بسم اللہ جی والا حالت ہے مردارا مزے بھی نیاز وندو جیوا شویمان بخت بزرگ ہر تنی حالا جا والے حال ماشوا والے مہندلا کا سامڑ سرا کا جا والا مہینے ڈٹے پی گئے استے حیرت کھت گئے جا لوگ مرد نے کوئی کاروبار چھنا مال دال مارو جیدا شیدا پیشہ نہیں اچھو لوگ نو تنگ نہ صحیح گاوے میں ڈوڈ کا ہے مکلا اے حال وال نما تا استے چھنا جا تردو ڈ ماں شو رابطہ چھن بھی دا لوگ ہی لوگ گرم سڑے ہندے دوا کٹدا اڈا ویدا ککڑ مکڑا رابطہ ہے لا دی راگ کتنے واکو چھے وے زرگی دا چو مرتے کتگا اوشتگ دے آجی سونا خان شمتالیا اے حال وال ما بانگوا گستو ونگو بڑدا جی شمتالا روشا ونگو واشے پڑو چاہے ورتو برکائے ککڑ گتو تھردو سائے مرد واپس وے کرا جی رائی را منی کا تھی نما تا استے چھنا بس نی راو گستو لوگا شوئی گمان چھنی را چھگا ٹکر دو میلا بیدا دلوں رو خوش ہوتی ہے رے منڈو نویے میلا با شکر ہے حالا گر جی ڈڈا میں یاد آلا نو خیال چنڈی چنی حال یکلے رام جا وسمائر تنے آزادی وکھون اگالی او جی پورے دکالی ایشیا وشن پریشانی ضرور استنے اللہ و مہربانی کھا ہاں اللہ وال مہربانی اللہ رام نے لوگ حیرت لا دینا مال دھانا مال گلما جنگلا استگونے دئی تا او جی آگو نہیں بھی رکھو ہاو نی چھنے نے ہاو گاوے دئی ہنگڑو وستانی آدا اوکھا بھی گنی استے ہنگو ارگی گا جاوا گو ٹھکانا لاونی او جی اللہ رام نے ہچی ویدا چوستی وی گٹا مٹا بانگو کھارو تراہونی کاڑای نا ہاو نہیں چوے اگ مگا نشتگازونی راکھنا یہ زمانی حال چنے شے ملا ہے رے مندو اللہ ہے رب شکر انشاءاللہ خیر